السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحلقات كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان. مرحبا بكم معايا في قناتي مغربية في كورسيكا. Bonjour tout le monde, comment ça va? J'espère que vous allez bien. Soyez la bienvenue sur ma chaîne Maghrebia fi Corsica. Aujourd'hui nous allons faire un gâteau marocain. C'est une pâtisserie marocaine. C'est des boules en fait, c'est des boules à la semoule et à la noix de coco. غادي نديرو غريبه مشهوره محبوبه الجماهير كما كتعرفوا ديال السميده والكوك. يلا كنعطيكم المقادير. جو فو دون لي زانغريديون: 3 ديال البيضات، 3 œufs. يلا غنبداو بالمقادير. اون كومونس لي زانغريديون: 3 œufs، 3 ديال البيضات، 200 غرام ديال السكر، 200 غرام دو سكر. pouvez utiliser entre 200 et 250. تقدروا تستعملوا ما بين 200 حتى 250 على حسب الذوق ديالكم. كاس ديال الزيت 125 مليلتر. ان فيغ دويل 125 مليلتر، 125 مليلتر البنات. انا كنتعرف علاش مرة كنهضر العربيه وكنعاودها الفرنسي. الو عندي 200 غرام ديال السميده، 200 غرام دو سميد. هنا عندي 250 غرام ديال نوا ديال الكوك، 250 grammes de noix de coco. Il faut que ça soit, il faut qu'il soit fin, hein. Pas le gros. Hein. Si les vraiment les graines sont grosses, râpez-le, mettez-le, mixez-le si vous avez la machine. إلا كان البنات عندكم هاد الكوك ماشي رقيق، خص يكون الحب ديالو يكون رقيق. إلا كان داك الغليظ ميكسيوه، طحنوه شويه. معلقه ديال الكونفيتير ديال المشماش. الا ما كانش عندكم مشماش تقدروا تعوضوه باي كونفيتير عندكم. une cuillère de confiture d'abricot. Si vous n'avez pas l'abricot, vous pouvez utiliser la confiture que vous avez. Là j'ai le zeste d'un demi citron. عندي نص حامضه، القشره ديالها، القشره ديال نص حامضه. خماره ولكن ما غنستعملهاش كامله، هذه فيها 8، انا غندير غير 5. Là j'ai une levure de 8 grammes, je vais pas l'utiliser en entier, je vais utiliser que 5. وقيلا حنا وصلنا لكل شيء صافي. غادي نبداو الطريقه. غتاخذوا سميتو الميكسور ديالكم ولا الطحان ولا، vous prenez votre blender, vous mettez les œufs dedans. ديروا البيض في وسطو، زيدوا عليهم السكر وغاجوتي le sucre. Et vous mixez le tout وطحنوا كلشي. تقدروا ديروا هاد العمليه حتى بكسميتو. انا غنزيد عليهم حتى هاد العصير، هاد القشور الليمون. جو راجوت aussi le zeste de l'orange, de citron, le zeste de citron. طحنوا كلشي. تقدروا تخدموه باليد الا بغيتو ديروا غير بالضرب باليد اليدوي تقدروا، ولكن هكذا كتخف الخدمه، كتجي بالزربه. يلا غنطحن هذا الشيء. زيدوا عليه الزيت. vous rajoutez l'huile petit à petit dans le mixeur et vous mixez en même temps. وانتم كطحنوا زيدوا الزيت غير بشويه بشويه من الفوق. هاد البيض صفر باسكو البيض بلدي. vous allez voir le mélange il est bien jaune parce que j'ai utilisé des œufs frais, des œufs bio. je rajoute une goutte, 2 gouttes d'extrait de fleur d'oranger. زدت عليها واحد القطيره ديال كيسميتها ديال المزهر. الا ما عندكمش الكوك البنات رقيق طحنوه. Si la noix de coco est trop, les graines sont grosses, râpez-le, mixez-le dans le mixeur ou dans le robot. Là je mets la noix de coco. درت هاد النواه د كوكو كلها، داك الكوك كامل غادي نخلطو. ومن بعد السميده خصني نديرها غير شويش بشويش. Et après la semoule je vais la rajouter petit à petit. Je travaille à la main pour savoir un peu la texture. غادي نخدم بيدي باش نعرف كيفاش
واش خصني نزيد فيه ولا ما نزيدش. Là j'avais pris 200 grammes, je vais voir si ça va prendre les 200 ou pas. Premier temps je vais mettre la moitié, نزيد دابا النص ونشوف واش شربها كامل ولا ما شربتش. على حسب النوعيه ديال الكوك والقياس ديال البيضه البنات. سي بارابور à la qualité de la noix de coco et aussi par rapport aux œufs, c'est sont gros, petits ou moyens. Là c'est bon, moi je peux ajouter, c'est comme ça. انا ما غاديش عليه، خصو يكون هكذا القوام ديالو، ما خصوش يكون جاري ما بينو وبين. بقات لي هنا كوميم، نشوف شحال، نقول لكم شحال خدا لي انايا. انا بحال خدا 120، بحال استعملت 120 غرام. جي ابين يوتيليزي 120 غرام de semoule. Voilà, ça y est, je vais la mettre au frais une demi-heure et après je rajoute la levure dessus, et je vais la former en petites boules, je les passerai dans le sucre glace. غادي نخليها نديرها في الثلاجه واحد نص ساعه، ومن بعد غادي نديرها كويرات وندوزها في السكر بلاصي سبيسيال ونديرها طيب. يلا نتلاقاو من بعد. Je la sors du frigo et je mets la levure et je la malaxe. غادي دابا خرجتها من الفريغو، نص عليها الخماره وغادي نخدمها. دابا غادي نكوروها. Maintenant nous allons la faire en boule et la passer dans le sucre semoule. Faire des boules à peu près 26 grammes. ديروا فيهم 26 غرام البنات باش كيجيو مقادين، كيجيو زوين ما بين 26 حتى ديال 28 ما بين وبين. نشوف هادي شحال فيها 28، غنخليها ديال 28. قبطوا كوروا كلشي، ديروه في شلاطه، من بعد كتبقاو دوزوهم في السكر غلاسي. Vous faites des boules, vous finissez votre pâte, vous faites les boules, vous les mettez dans un plateau et après vous les passez dans le sucre glace. Et là, يديكم كانوا كيلصقوا تبقاو دهنوهم شويه ديال البازار. Si vous avez les mains qui collent, vous mettez un petit peu de... Bah, c'est la pâte qui colle sur les mains. Mettez un petit peu de fleur d'oranger. Et vous continuez. Je vais finir toute la pâte et on se retrouve. Ça y est, maintenant j'ai fini mes boules. Vous prenez le truc, la boule, vous la passez dans le sucre glace. دوزوها في السكر غلاصي وديروا عليها السكر غلاص مزيان. mettez généreusement du sucre glace, mettez même par dessus. حطوا عليها صباعكم بحال تحطوا عليها صباعكم. appuyez légèrement dessus juste pour aplatir un peu le bout، غير باش تقلوا لها القبوزه ما تبقاش مقبزه. غير حطوا صباعكم ماشي تبركوا عليها ما تجيش مقبزه. ديروا العماريه. ها صافي ودخلوها الفران ولا rentrez au four préchauffé à 180 et dès que vous la rentrez vous le baissez à 160. ندخلوها الفران يكون مسخن على 180، غير تدخلوها ديروها على 160. الفران خص العافيه تكون فوق منها. dans le four il faut qu'il y ait le feu par dessus parce que on va comme ça comment dire, comme ça il craquera هذاك. et si vous avez le four à chaleur tournante, mettez à chaleur tournante en haut et en bas. ها هي محبوبه الجماهير كما قلت لكم، كتجي مشقه معلكه من الداخل فيها مذاق ديال الليمون، راه كتجي زوينه وسريعه التحضير. تمتم كتوجد راكم شفتوا، غير تبعوا المقادير هي هذيك وتبعوا الخطوات خطوه بخطوه وان شاء الله غادي تصدق لكم. لي في فوالا la غريبه de noix de coco et semoule, elles sont bien craquelées comme je vous ai dit. Elles sont bien parfumées aussi au citron. Même le goût, elles sont trop bonnes. Elles sont moelleuses
Il y a un goût en fait, ils sont un peu meringués de l'extérieur et de l'intérieur ils sont fondants. راه كيما كيبان لكم البنات على برا بحال اللي تقول شي موران ولا مقرمشين، ومن الداخل معلكه غير كتبركوا عليها كتهرس دغيا دغيا. شوفوا كي كتجي كلها رطبه من الداخل. نتمنى ان شاء الله انكم تجربوها وتصدق لكم، راه ساهله، ما كاينش زعما شي بزاف المقادير ولا راه غير بغيتو تعكزوا وصافي. Si la recette vous a plu, n'hésitez pas à la liker et la partager avec vos proches et amis. Merci beaucoup pour vos encouragements et à très bientôt dans une nouvelle vidéo. البنات الى الوصفه عجبتكم لا تنساوش تلايكيوها وتبارطاجيوها مع العائله والاحباب باش تعمل فائده. نتلاقاو في فيديو قادم ان شاء الله. السلام عليكم.